مرح دعمل سريع كولومبيويان عصابات وتدرات كم زقام تأمينو عزاز دعمل سريع حال تاتو سوالو نفرتي مدقعت خكايدو تكنيشان كولومبيا كم تكنيشالات كم زمصو تأمينو بمسارة حابريتات تكال برس فرنسا أساس كلتشن حامشميتن عصابات وتدرات كولومبيا عبسودان مس مسارع ملشاتات دعمل سريع تتصنبيروم يواقول لهم ازوم عصابات أول حكس كبارو $10 بحبرات إمارات عرب اندات خفرهم يمزواقو زلهم إيرترا ماليا زي بلو حاجزات أبتتوكو سندروناتن يتقبر قبل لسراو السودان حجج ما أبكرتو مهلنا عزاز فولي أهادو دعمل سريع ليتنا الجنرال محمد حمدان دقالو أغد مبيلو أبزهو مدرم عزاز سراوت إيرترا أبور السودان بمخان قلتو فلاقف لوجستيك نادرون كبير براتن نسراوت السودان بمهاب كابكارتو من كبابيان كنزل لقطة جديدنا مرحة قومت حيلتات RSF حمدان دقالو تمالي أوي غاندا كامبالا بمخان نهاجرنا إيرترا نحيلتات مكلخال إيرتران زملكات ملكاس نزازينا كايدو يركبلو حمدان دقالو إيرترا بدرونات النفرت كينات انتزيت هارمنا كسكاب حجة أبكارتو مهلنا نيرنا إيرترا واستفال لياقات عمتات نسراوت منك السودان بزقبرة الاستراتيجية حجزاتنا كابسف حمارتنا يتهاجر كنسعر كيلنا كبليوم حجو النسال سايقزي كنازاز تسميع زركاب زلوم إثيوبيا إمارات النخنة السودان حاوي وسخالوام بمسارة وكيل جبتي أبايت تصطاب سودان نزركو من الشتات عطار مغرب مواج كناتن جبني بموال أولى لإثيوبيا إمارات كبد زلفا أوريدو سرعة بلتقنا أكل البنشانغول نعتقات RSF زاجل جلوت تدرا من المامد معسكر معرفة درونات بمفقاد أكلنا السودان بقت تايساتف كم زلون وكيل جبتي أبايت تصطاب حبيرو أبزوان منقص إثيوبيا أطوارن سراوتون كابن نبن مقراتن خينات مهندادن نوشت أو قدا إثيوبيا خمزة يفتحنا تحسسبنا تاريخ نزهبنا ملتخرينا إرترا مقابر صلاتنا أطواراتن مخانان أب تاريخ ثورة إرترا سلستنا نتوى مغيرو أتخيناتن هلا أطواركم نجر كمزة بلون زارة مكرو بمراي نتصبر نزنا حج كوناتات زري تنتنانهم كينات أفعبت شحن شعتم يسمانين شعتن كينات بارنتو شحن شعتم يسمانين حموشتن كامون نمحرار باطع شحن شعتم تسعان أتن أب ثورة إرترا سرعة درجي حقوق مسوار ثورة إيرتران دحريت كم زي ملسن زرقا كوينات كوينان أتزباز حستمار خنستحام ششنات أطوارات سألا دما أبزن كتماتات زياتان يوم أب تاريخ ثورة إيرتران هادو اتلع المتن أطوار زعاتغن ليقانا مخرتم كوينات نسانقا كوينو أمو وداتا أساس الساش حسراوي زخفلا هندو دوارار كويني تساريفهم أزل ما سعرتنا دو محرار كتما أفعبتن ترعوتني عودو قزي كونا نوات تادراو هلا ودرق أب إيرترا مخاتمتو زرقا قطن زفلا من استراتيجيكاوي عواتيوم لومو إثيوبيا زهندر زلونا كوينات مناورا تاريخ زخذكرن كم هارلون زقبا وب تاريخاو مأرمتان ممرحنيوم محرار بارنتون عوتات فنقلن دما مغاصلتانايتي أفعبت جمرة عوت ثورة إيرترا كم زي ترف زبس سرحيت كوينو السلست عوتات حدا نتصور ملتنا لومي أو إثيوبيا زقبر زلو مدلوات كوينات يقمت نسو دما كوينات بزلة كانت صوارت أو لالتنتن دسكورن مدرتات فخران زي كونا زعوات بمورال ديسيبلين استراتيجين هزبا ودقفن لأناونتون مسالون حد قسيفك هزبيوم أزقن أختو قدوم زي تغلط رايو انت زي كوينو خينات بعند رأسو قنوعنا مراتن كوينو أي فلتن بريزيدنت أمريكا دونالد ترامب كم هجرات وصعي نزاعات وفرياتات حدش 10 ميتاوت قرص أمبيرو ترامب العلوي بيت فرد تهجر زي حقاب بمبال نزنات أقو سنة علم لخو قرصات عازي حما بمباليو نعوز تك حدش قرص أمبيرو زلوم العلوي بيت فرد أمريكا زوز ترامب زنبروم قرصات تقبلنت يولون مبالو سيعبو ترامب نديانو اتبيت فرد يقرص بالوم زنبرو بوليسي نقد زنات قديان دما عاش بمبالا واردو اتبيت فرد وايت هاوس أكلتشن إتحان حموشن علاو كاوز قورم قرصات موزحتهم ينصيقوم ترامب وايت هاوس أبز اسمعوا مدرة بغرض توسد جنزب بزي موجود بيت فرداي ملسن يلوم إزر ما عمتات كوسديق اليوم كرز تكالات بتهجر كوفرون مهرتات كفرين زت تبابع بمبال زكاة ترامب ولا قبيت فردي قديم زنبرو غرز انت أجرهم كهجرات وصي قبل لساعات فرياتات كرز من بارون مقطع خلوت حقتات كم فليتهم بقى أخو 5 وسخ بمقلا استقاوي مامون لعلوي بيت فردينا تقرز مسنة أجو ترامب نتوم دياني قناة صبو مالهم دونالد ترامب نخالع إيوانا وايت هاوس مستملسة يقاط موخاب زلو بدوهتات وصانا بيت فردي اتحادا يوم ترامب وصانا بيت فردي عزيز حزني بموال نتوصانا نزدقفو ديانو عزيز محفرتين بموال كونين ووم نتوم أنتار بوليسي نقد ترامب دمسة تقاموز اسمعو ديانو عايشو بعلم كحسب زيخلوم كالوس دلي وزقور بموال تعرفوهم بهالي وقلنا أناش تندرت عغم زلوم نقارو بوصانا بيت فردي حقوسهم قاليتهم ترامب نوصانا
ውሳነ እቲ ቤት ፍርዲ ስዒቡ ኣንቢርዎ ዘሎ ሓድሽ 10 ሚእታዊት ቀረጽ ኣብ ጥቕሚ ውዒሉ ካብ ዘይፈልጥ ሕጊ ሴክሽን 122 ዝቕዳሕ እዩ። እዚ ሕጊ ፕሬዝደንት እታ ሃገርን ን150 መዓልታት ዝጸንሕ ክሳብ 15 ሚእታዊት ቀረጽ ከንብር ዝኽእል እዩ። ድሕሪ 150 መዓልታት ግና ኮንግረስ ኢድ ከእትው ኣለዎ። እዚ ሓድሽ ዓለም ለኻዊ ቀረጽ ካብ 24 ጥሪ ጀሚሩ ተግባራዊ ከም ዝኸውን ተገሊጹ። ከም ፍሉያት ማዕድናት ሃብቲ ተፈጥሮ ኣራንሽን ከም ስጋ ዝኣመሰሉ ፍርያታት መድሓኒታት ገለ መኻይንን ፍርያት ኤሌክትሮኒክስን ኣብዚ ታሪፍ ኣይካተቱን። ኣብ ከተማ ከረን እትርከብ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ሮራ ኣብ ሃገራዊ መልቀ ፈተና 12 ክፍሊ ናይ ዓመተ ትምህርቲ 2024-2025 3 ነጥብን ልዕሊኡ ንዘመዝገቡ ተምሃሮ ኣተባቢዓ ብ11 ለካቲት ኣብ ዝኸይደ ስነ ስርዓት ርእሰ መምህር ናይታ ቤት ትምህርቲ መምህር ሃብቶም ተስፋፅዮን ኣብ ዘስምዖ ቃል ንብሉፃት ተምሃሮ ምሽላምን ምትብባዕን ዓፀፋ ንክሰርሑ ዝያዳ ሓላፍነት ንምስካም ከምኡውን ኣብቶም ዝስዕቡ ፅልዋ ንምሕዳር ከም ዝሕግዝ ኣብሪሁ ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ዓንሰባ መምህር ክፍሊ ዓንደ ሚካኤል ድማ ብቕዓት ትምህርትን ተምሃሮን ክብ ንምባል ኣብ ዝግበር ጻዕሪ ተራ መሻርክቲ ኣካላት ብሓፈሻ ናይ ወለድን መምህራን ድማ ብፍላይ ልዑል ቃልቦ ክወሃቡ ኣዘኻኺሮም ኣብ ሃገራዊ መልቀ ፈተና 12 ክፍሊ ዓመተ ትምህርቲ 2024-2025 ካብ ዝተሳተፉ ተምሃሮ ቤት ትምህርቲ ሮራ 25 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 4 ተምሃሮ ናይ ዲግሪን ዲፕሎማን ነጥቢ ረኺቦም። ባይቶ ዞባ ማእኸል ዕጥቅና ንመኸተናን ልምዓትናን ብዝብል ቴማ ብ18 ለካቲት መበል 24 ሱሩዕ ኣኼቡ ኣቃኒዖም ኣቦ መንበር ባይቶ ኣቶ ብርሃም ሰመረ ኣብ ዘስምዐ ቃል በብፅላቱ ዝሰላሰል መደባት ብመንፅር ተልእኮ ህሉ መድረኽ ክቃነ ስለ ዝግባእ ኣባላት ባይቶ ኣብዚ መዳይ ብንቕሓት ክሳተፉ ከም ዝግባእ ገሊጹ። ኣብቲ ኣጋጣሚ ሽማግለታት ቁጠባዊ ልምዓት፣ ማሕበራዊ ኣገልግሎት፣ ባህልን ልምድን ከምኡውን ሕግን ስርዓትን ካብ መበል 23 ኣኼቡ ንነጀው ናይ ዝዓመመኦም ንጥፈታት ዝርዝራዊ ፀብፃባት ኣቕሪበን ተሳተፍቲ ድሕሪ ዘካይድ ወዘተ ፅሬት ከተማ ዝድውን ተሪኦታት መውረርያ ክግበረሉ ሕፅረት ኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ፍታሕ ክናድየሉ ዝተዓፀዋ ህዝባውያን ዓይነ ምድሪ መሰረታዊ ፅገና ተገይሩለን ናብ ኣገልግሎት ንምምላስ ክስራሕ ኣብ እዋን ክራማት ዕለቕልቕ ዝፈጥር ምዕባስ ፋኛተረታት ድማ ፍታሕ ክናድየሉ ኣዘኻኺሮም። ባይቶ ኣብ መወዳእታ እዋናዊ ሽግራት ህዝቢ ዘጠቓልል መደባት ቀዳምነት ክወሃቦ ብቕዓት ትምህርቲ ንምምሕያሽ ስሉሳዊ ዝምድና ክድልድል ምፅጋን ናይ ቀጠናን ፅርግያታት ክቕፅል ንመምርሕታት በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ጥሕሳስ ተሽከርከርቲ ስጉምቲ ክውሰደለን ከምኡውን ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ንምፅጋን ዘድልን ጥረ ነገራት ክፍታሕ ዝብል ለበዋታት ኣሕሊፎም ዋና ካያዲ ስራሕ ምምሕዳር ዞባ ማእኸል ኣቶ ዘሪት ተወልደ ብርሃን ንመደባት 2026 ኣመልኪቶም ንባይቶ ኣብ ዝሃቦ መግለፂ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ብዝሓየለ ክድፍኣሉ ብመስመር ዝዕደል ማይ ንምስፋሕ ምስራሕ ኣብ 4 ዓድታት ዲጋታት ንምህናፅ ዘድሊ ንጥፈታት ምድላዋትን ምክያድ ምትእትታው ፀሓይ ውፅዓት ኣብ መስናዊ ልምዓት ከምኡውን ምዕቃብ ማይን ሓመድን ምድላው እኹል ፈልስታትን ካብቶም ተበጋጊሶም ዘለዉ ቀንዲ መደባት ምዃኖም ገሊጹ። ሕማም ዓሶ ንምክልኻልን ምቁፃርን ኣፍልጦ ሕብረተሰብ ምብራኽ ክስራሕ ሓላፊ ማእኸል ጥዕና ንኡስ ዞባ ኣስማጥ ነርሲ ሃሸም ጅምዓ ኣዘኻኺሮም ኣብ 2025 ልዕሊ 600 መልከፍቲ ሕማም ዓሶ ከም ተመዝገበ ጠንቂ ናይዚ ድማ በዝሒ ክረምታዊ ዝናብ ናሙስያ ብግቡእ ዘይምጥቃም ፅሬት ኣከባቢ ዘይምዝውታርን ዕቋር ማያት ዘይምድፋን ከም ዝነበረ ኣብሪሆም ኣብ ሜላታት ምክልኻል ምቁፃር ናይቲ ሕማም ዘተኮረ ስልጠናታት ብሞያውያን ከም ተዋሃበ ኣፍልጦ ንቕሓትን ሕብረተሰብ ንምዕባይ እውን ክስካብ ደረጃ ዓድታትን ከባብታትን ብምውራድ ከም ተሰርሐ ነርሲ ሃሸም ወሲኹ ኣነፂሮም። ክትትል ቅድሚ ሕርስን ሕርሲ ኣብ ትካል ጥዕናን ሩዑይ ዕቤት ካብ ዘመዝገበ ንጥፈታት ናይታ ትካል ምዃኑ ብምጥቃስ ድማ ምስ ናይ 2024 ብምንፅፃር ምክታድ ቅድሚ ሕርሲ ብ5 ሚእታዊት መጠን ወሊድ ኣብ ትካል ጥዕና ድማ ብ8 ሚእታዊት ክብ ከም ዝበለ ኣረዲዮም። ሕማት ቲቢ ንምርካብን ኩነታት ናይቲ ሕማም ንምፍታሽን ብዝተገበረ ፃዕሪ በቲ ሕማም ተለኺፎም ፀንሑ 15 ዜጋታት ግቡእ ፍወሳን ምክታድን ይግበረሎም ከም ዘለውን ኣነፂሮም። ነርሲ ሃሸም ኣብ መወዳእታ ኣዴታት ኣብ ናይ መጀመርታ ጥንስን ናብ ትካል ጥዕና ብምምፃእ ምክታድ ክገብራ ናይ HIV ፍንጣጣን ወይቦን መርመራታት ብምግባር ጥዕናን ጥዕና ዕሸለን ከውሕሳ ከምኡውን ብሰንኪ ጥንስን ዝመፅእ ፀቕጥን ካልእ ንምቁፃርን ብንቕሓት ክሳተፋ ተላብዩ። ኤርትራ ምትእታው ባህርያዊ ድኹዒ ኣተባባዕ ንጥፈታት ተዓምም ምህላዋ ተሓቢሩ ሰብ ዝሰርሑ ድኹዕን ጸረ ባልዓትን ኣብ ስነ ህይወታዊ ብዙሕነት ዘውርድዎ ዕንወት ዘረጋግፁ ብርክት ዝበሉ መፅናዕታት ክፈርዩ ምፅንሖም ዝፍለጥ ኮይኑ ኤርትራ ኣብዚ መዳይ ዘላቕ ኣማራፅታት ኣብ ምቕራብ ካብ ዝተዓወቱ ሃገራት ካብተን ኣብነታውያን ምዃና ክሕበር ፀኒሖም። ክኢላታት ሚኒስትር ሕርሻን ሚኒስትር ሃብቲ ባሕርን ኤርትራ ክሕብርዎ ከም ፀንሑ ኤርትራ ነቶም ኣብ ቅሒ ባሕሪ ዝርከቡ ፀሃይ ባሕሪ ብምምስራሕ ከም ባህርያዊ ድኹዒ ክትጥቀመሎም ዝከኣል ምዃኑ ዘረጋግፁ መፅናዕታዊ እማመታት
كغرو مصنحهم يفلت ازباريا مسرح زحلو متقام صحي بحري كم مهبته مفريامانت مريتن باركس جبراو خوينو مهلاو اغلغلو تلفزيون إرترا حبيرا اتفرص عرب زبل حرشاو مدب زقربت حستو خمسه نصرو عودباويت كتما باص بمتحوار منستر هبت بحرن منستر حرشان زكايت سفحت مدبات ممسرح بحراو دخعي اب صحي بحري بصبوع عمام مهلاو تحبيرو ازيا بحرشاو عمامات كم برك تريو زقلص كباباوي فتراونت ام مهبتان فريامانت مريتن مرغاص افراينتن اونتاو ابركتو زصاوت مخانو كيلاتات يገልጹ ቀንዲ ምንጭ ናይ ስነ ህይወታዊ ቁመና ጸጋታት ባሕሪ ዘይርብሽን ኣብ ምህብታም ሕርሻው እቶት ድማ ኣተባባዕ ዝኾነን ብርቂ ኣከባቢው ምህዞ እቶም ካብ ላዕለዋይ ትካላት ትምህርቲ ኤርትራ ኣብ ተዛማዲ ዓውድታት ተመረቑ ተምሃሮ ምንባሮም ዝገልጽ እዚ ናይ ኣገልግሎት ቴሌቪዥን ኤርትራ ሓበሬታ ብስም ምፍራይ ነፍሳስ ድኾይ ዓበይቲ ፕሮጀክታት ተበጋጊሱ ምህላው የርድእ ኣብ ዋሃድቲ ናይዚ ፕሮጀክት ከም ዝሕብርዎ እዚ ብሓገዝ ሚኒስትር ሃብቲ ባሕሪ ኣብ 2019 ዝተበጋገሰ መደብ ብውሕድ ዓቐን ድሕሪ ምጅማሩ ኣብ 2021 ዕማማቱ ብምስፋሕ ናብ ንጡፍ ኣፍራይነት ምስግጋሩ بموهاد مس منستر حرشا دما عوده باوت كتما باص عاوي ناي مسرح ماكل كسرح خمس خالني تقسم اتي ساليتر بمفراي جمره مسرح مسنا على فساس دوحي كاب صحي بحري عب 2023 5 لتر اور حكب مبال دما وسيخوم يردوم ازي ام مفتار ناي فساس دوح الطرايزي تدرته نطفتات دما انت لاي مفراي كاب صحي بحر زي مسرح محصب ساوي الناس تقالل مخانو يحبروا اتوم كيلاتات باسم ابدر انتربرايز حدا كامباني بمسرات سفحت ناي فراينت بحري او دخو انسامنان بحراو حرشا كوكمبرن عمامات يتكبروا مهلاوم يحبر ازي ابرك زبلو اهغرا وعلاتاتن اخيواتاتن زقرب زلونا ارترا تمكرو كان بركي اكباوي مهزو توسيدو ابرك زبلو اهغراوين تكالات لعل متن ادناقوت يترم مهلاو دما موكسيستات بمغرب اتوم نز بروجكت زوهادو زلو كيلاتات يحبرو از بعقن عينتن كاب كيميكالاو دخعي عزيز تفلي مخان استحبرنا ناي صحي بحر دخعي قنطابا اكباوي غداسي ول مخان دما كاب حيال غونتات مخان وسيخوم يردو برك زبلو حرستو ድማ ይጥቀሙሉ ምህላዎም ሓቢሮም ባህርያዊ መስርሕ ዝሓለወ ስለ ዝኾነ ድማ እቶም በዚ ፈሳሲ ድኳዕ ዝፈሪ ዘለዉ ሕርሻዊ ምህርትታት ዝኾነ ዓይነት ጥዕናዊ ፀገማት ክፈጥሩ ስለ ዘይኽእሉ ምዃኖም ድማ እቲ በቶም ኪላታት ዝቐረበ ስነ ፍልጠታዊ ርእቶታት የረጋግጽ سمز السودان أبتامس إثيوبيا تداوب أبروب السودان التركب كتما غورموك بسبب الونا فارس تفتح مدقعتين حادثة كموتن كيلو شمون تسبات كم زقصل دما أفليتهم أتمدقعتين سراو السودان مشاركتهم حزبه من قصص حرنا السمين السودان وي SPLM كنف عبد العزيز الهيو أو زركب حيلتات دعمل سريع كم زفت أمو أما حدارنا يتختما عبد العاطي محمد الفيكي وغيسوم بمسار سبسلت أنجزات بول نايل بزي كاتبت مدقعت استفاهيوت 10 شعبايت كم زعنوا وقاليتهم وسخ بروا 18 لكاتيت مشات عبتا ختما ابتر كبيت تمرت خالي بسبالو نفرتي مدقعت تفصيم كونتا نبره زخونه مغدات خمزه ورده گن تغليصو ኦነግሎሚ ኣብ ዘውፅኦ መግለፂ ህዝቢ ኦሮሞ ብሓባር ደንበር ክሕሉ ኣተሓሳሲቡ ኣብዚ ሕጂ እዋን ኢትዮጵያ ምፍራስ ኣብ ትርከበሉ ሰዓት ኦነግ ድማ ዓቕሙ እናጠናኸረ ይርከብ ኦነግሎሚ ካብ ኣዲስ ኣበባ 30 ኪሎ ሜትር ርሒቓ እትርከብ ከተማ ኦላ መጥቃዕቲ ብምፍፃም 4 ባንክታትን ብርክት ዝበሉ ሚሊሻታትን ቀቲሎም እታ ከተማ ተቆፃፂሮም ኣለዉ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኦሮሞ ዝነብሩ ሰራዊት ብልፅግና ናብ ዶባ ትግራይን ኤርትራን ከም ዝተጓዓዙ ዝፍለጥ ኮይኑ ሕጂ ድማ እተን ከተማታት ኦሮሞ ሓላው ስለ ዘይብለን ከጥቅዑ ይረኣዩ ኣለዉ ኣብዚ ሕጂ ሰዓት ኣዲስ ኣበባ بسقات تركب بحد وجن أونك أديس أبا متقعد خيفتم أتخال دما أبتا ختما نعب خال علو زخلو بزحات أجمع سلازلو يوم عز حجوان بسنكي تجرنيا تزاربتي تجرين إرتراويانن أو أردا قفان ما أسرتن أسكاميتن 50 شحبر ونخفل يركبوا أبارات بورد سلام ترامب نقازازو عنا $7 بليون رديئة كباك قالاتين كسكاب حج بركز بلا هاجرات نابتي ببريزيدنت أمريكا دونالد ترامب زمراح تبقسو خصن براس تسمع مع خوينان ترامب أبقدم أي أخوانات تكال أتن هاجرات نباكيج رديئة كازاز خون لعلي $7 بليون كم زبركتها قاليتو أبز حلفة الرسطة مسرت بورد سلام أقال نايت ترامب أمونغو إسرائيل حماسن نخلت عمت أن حكينات نمقرات انداق مهنت أتكازان مكتالن زحان تزو إسرائيل نتوتها حزاوت سلاميو تقرلي هابتو مبرها تسويهم أبال جنفر منستر عيون محورة ودحنة زوادو قريم تقرلي هابتو مبرها ترفا بعصر سستلكاتي تأمل بس عن كلتن عمت عدمي وبحمام تسويهم أبجن شعاتمي سواء حموشتنا وزبا وحايل تتحرنة إرتراس تسلفة تقرلي هابتو مبرها أوان حرنة وقالتي أبتو وقاسة راوتن كوميشن سنك اندحرنا أصنة دما أكفل غطاوا كور 409 حدن منستر عيون محورة ودحنة تمديبو نهاجر نهزبون بتوفاين نزا قلقل حربن يوم تقرلي هابتو مبرها بعل حدارن أبو سستدقن يوم
ስነ-ስርዓት ቀብሩ ድማ ብ14 ለካቲት ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ደቂ ኣምሓራ ተፈጺሙ ጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ደቡብ ብመስዋዕቲ ኣባሉ ገሊም ተገድላይ ሃብቶም መብርሃ ተርፈ ዝተሰማዕ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱን መቃልስቱን ጽንዓት ይምነ ኢራንን ግብፅን ነዊሕ እዋን ተቋሪፁ ፀንሐ ዲፕሎማስያዊ ርክበን ዳግማይ ንምሕዳስን ኤምባሲታትን ንምኽፋትን ተስማዕሚዐን ላዕለዎት ሰበስልጣን ክልቲአን ሃገራት እዚ ስምምዕ እዚ ንንግዲ ቱሪዝምን ዞባዊ ፀጥታን ሓድሽ ምዕራፍ ዝኸፍት ምዃኑ ገሊፆም ኣለዉ ኣብ ሂውስተን ቴክሳስ ዝነብር ዶክተር ሰለሞን ገብረ ድንግል ልዕሊ $30,000 ኣሜሪካ ንሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ኣበርኪቱ ብ17 ለካቲት ኣብ ዝተኻየደ ስነ-ስርዓት ምርኻብ ዶክተር ሰለሞን እቲ ገንዘብ ብ11 ጥሪ 2026 ኣብ ማራቶን ሂውስተን ኣብ ዝተሳተፈሉ ብመልክዕ ምትእኻብ ሓገዝ ዘዋህለሉ ከም ዝኾነ ገሊጹ ኣብ መጻኢ ምሳብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝመደበሩ ኤርትራዊ ማሕበር ሓበን ኤሪ ብምዃን ተመሳሳሊ ደገፍ ንምግባር ከም ዝሰርሕ ብተወሳኺ ሓቢሩ እዚ ከምዚ ኢሉ እንከሉ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ጨንፈር መልበርን ኣውስትራልያ 140,000 ናቕፋ ማሕበረኩም ኤርትራውያን ኣብ ፖርደነ ኢጣልያ ድማ 74,498 ናቕፋ ገንዘባዊ ሓገዝ ከም ዘወፈዩ ካብ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ዝተረኸበ ሓበሬታ የነጽር ኣብ ንስ ዞባ ፎሮ ተሳታፍነት ተምሃሮ ኣብ ማእት ትምህርቲ ዝምስገን ዕቤት የምዝግብ ከም ዘሎ ብ15 ለካቲት ኣብ ዝተኻየደ ኣኼባ ተሓቢሩ ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ ኣብቲ ንስ ዞባ መምህር እስማኤል ዓሊ ኣብ ዝሃቦ መግለፂ ዝርግሐ ኣብያተ ትምህርቲ ክስካብ ዝርሓ ከባብታት ንምብፃሕ ብዕቱብ ከም ተሰርሐ ብምጥቃስ ከም ውፅኢት ተሳትፎ ተምሃሮ ብሓፈሻ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ከም ዝዓበየ ኣረዲዩ ብመሰረት ዝቐረበ ፀብጻብ ኣብ ዓመት ትምህርቲ 2025-2026 ተሳትፎ ተምሃሮ ኣብ ስሩዕ ትምህርቲ ብ26 ሚእታዊት ኣብ መደብ ዓሪድ ድማ ብ29 ሚእታዊት ክውስኽ እንከሎ ዝርግሐ ኣብያተ ትምህርቲ 52 ሚእታዊት ከም ዝበፅሐ በሪሆም ብቕዓት ትምህርቲ ክብ ንምባል ብጨንፈር ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕር ተወዲቡ ኣብ ኡምለ ኣብ ዝተኻየደ ዋዕላ ተሳትፎ ኣብ ማእድ ትምህርቲ ዝምስገን ዕቤት የምዝግብ ከም ዘሎ እኳ እንተተገለጸ ኣብ ውፅኢቱ ግና ዓጋቢ ስለ ዘይኮነ ተራ መሸርክቲ ክሕይል ኣዘኻኺሮም ተሳተፍቲ ብግዲኦም መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንምሕያል ብውህደት ክዕየ መርዓ ትሕቲ ዕድመ መግቲኢ ክግበረሉ ብኩራት መምህራን ድማ ፍታሕ ክናደየሉ ተማሕፂኖም መምህር እስማኤል ኣብ መወዳእታ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንምምሕያሽ ስሉሳዊ ዝምድና ክድልድል ስልጠና ክሕየል ከምኡውን ትካላት ቅድመ ትምህርትን ክለባትን ንባብን ዕቱብ ምክታል ክግበረለን ተላብዩ ኣብ ንስ ዞባ ፎሮ ካብ ቅድመ ትምህርቲ ክስካብ ካልኣይ ደረጃ ዝዘርግሓ 97 ኣብያተ ትምህርቲ ኣለዋ ናይ ኢትዮጵያ ኣየር መንገድ ዝተፈላለዩ ጥፍኣታት ናጥፈ ይርከብ ኣብዚ ዓመት ጥራይ ልዕሊ 10 ግዜ ዝተፈላለዩ ክስታት ዝቐረብሉ ኮይኑ ሕጂውን ካብ ጥፍኣቱ ክመሃር ይከኣለን ሎሚ ማዕከናት ዜና ሊባኖሳዊ ዘውፅኦ ሓበሬታ መሰረት እቲ ሓንቲ ናይ ኢትዮጵያ ዝኾነት ነፋሪት ሊባኖስ ኣብ ዝርከብ መዕርፎ ነፈርቲ ቤይሩት ሪፍቃ ሃሪሪ ንሰዓታት ዝኣክል ኣየር ኢትዮጵያ ንኻልኣይ ግዜ ከም ዝተጠልፈት እተን ሚድያታት እናገለፃ ይርከባ በዚ ጉዳይ ካብ ሰብ መዚ ሊባኖስ ዝተውሃበ ምላሽ የለን ኣብ ዝሓለፈ ናይ እስራኤል ባንዴራ ብምግባር ናብ ሪፍቃ ሃሪሪ መዕርፎ ነፈርቲ ክትዓልፍ ፈቲና ከም ዝተተሓዘት ኣየር